حوالدار پنکھا چالو کن، گرمیں سوبگینے۔ سوبگینے لین نیت کن۔ گڑا جنریٹر چالو کن۔ جنریٹر تیل زر لوٹی۔ شریں برو ہمیں لشٹا بیار مہنگائی ءِ او چاپے جنگے لشٹا بیار۔ کجا اے سر؟ توکا ایرے۔ حوالدار، تو اے سائیڈ بیا، ترا سمجھنا، تو برا قیدی ئے ترسگا ئے من کرے اے سائیڈ بیا۔ سوال نمبر 1۔ جی سر۔ تی حاضری ہم گرگانے، ما دا آپریشن گپایاں چاپے۔ اولی چاپا پکوڑا والایاں نیگے کہ زکیں آتا مرچیگے روچ اڈ کنا دایاں۔ جی، جی۔ دومی چاپا سبزی والایاں نیگے کہ ٹماٹر پیماز زیرے مرچ پر نہ کنا۔ سیمی چاپا نٹ والایاں کہ نٹ پچ کنا، مور کنا، پیسہ گراں۔ چارمی چاپا مرگ والایاں نیگے کہ گوشت زیرے سنگوٹ جگر پر نہ کننتے۔ اچھا، مرچ نہ کنگا، ہاں؟ نہ۔ تیار بی۔ من ٹماٹر زو، پیماز ممچن، مرچ مان نہ کو، مرچ۔ ہمشہ، ہمشہ۔ صحیح۔ مرچی وتارا ٹینٹ کن چاپا آؤ، پیش بدار مہنگائی ءَ ختم کن ہاؤ۔ مہنگائی ختم بی انشاءاللہ۔ انشاءاللہ۔ سر، اے چی لسٹیں؟ اڑے اللہ ءِ ناسرپد، انی بلے قصہ ای متی دیما ہاؤ۔ ہما قصہ ای کہ زلیخا جنینے مردینے تو بولی نہ سمجھے زانچے؟ ہاں، سر، بیال تو اے چاپا چون جنے؟ بیال بی سر۔ انشاءاللہ اے کار با نا تی تنخواہ بھی بڑھیا۔ السلام علیکم۔ والسلام۔ صاحب جوڑ ئے، ڈڈ وش ئے؟ وش ئے، برابر ئے۔ بابا کجام سیڑا مردم بندی تی ٹیبل خراب ئے یار۔ ترا ٹیبل منی کا کھانی تو تی گپا بلے، بلے، منی گپ اے وڑے صاحب جلال جانا منی کرا زرتا زمبادے۔ ما یہ چی برز انت۔ دلگوش ئے نا؟ آؤ، آؤ۔ منی زراں دئیگا نہ، ما غریب مردم یار، مسافر مردم۔ ما کوئٹہ بھی شت نہ کناں۔ تو جلال جان کرا چی زراں بگر یا گاڑی بگر یار، منی مسئلہ حل کن یار۔ انشاءاللہ۔ نام کئے؟ جلال خان۔ بس واجہ جلال خان کنا نا۔ سر، قلم سے آئی ما نا۔ مانی ترا چکار ہے؟ بلکی، بلکی صاحب، آئی حالت ہے، بلکی یار۔ ما سک پریشان تو ہاں۔ زراں؟ منی 2,50,000۔ نیم منا داتگے، نیم انگا پرنت۔ لکھتا۔ انشاءاللہ۔ یا اللہ بے۔ انشاءاللہ۔ ما کدی بیاں تی کرا؟ باندا چکرے بجا، ہاں؟ ہاں۔ آؤ۔ شر، شر، یارا منی ہمیں کارا بکا۔ تو انشاءاللہ، انشاءاللہ۔ تو بغیر، تو بسنت خان نا۔ وش، وش۔ خان، منی گپا گوشدا، تو بغیر تی مجرم تی دستائیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تی دستائیں، ہاں؟ دوئیں دستائیں تئی۔ ما باندا کائیں، ہاں۔ مجرم ترا گونے وتی دستائیں، پریشان مبی۔ انشاءاللہ، برو۔ انچو لنٹ کنگائیں، پورا وام منا پرا۔ ہاں۔ پٹھان قوم وام کسا پر مباتا۔ پٹھان، ہاں، پٹھان کنے گو۔ ہاں۔ ترا پدا ہمے ٹیم قلم سیاہی ما ترا چکارے۔ مانگو بھر چون تو بھی شر نہ بیا۔ اچھا، کیس مرچی دواں دو کار مارا کنگی گے، یکی و ہمیں سبزی و پٹھان و بے سبزی کاریں یکی نا، جی۔ پکوڑا والا و مرگ والا یکی پٹھان مسئلہ کجامی مرچی حل کنے؟ مرچی رو پکوڑا والا کرا۔ گڑا اے پٹھان ءِ گال مکنے، منی عزت ءِ سوال ایں۔ پٹھان انی اتکگا لنٹی کو جذباتیا۔ پٹھان ءِ باند رواں۔ مشا مرچی پٹھان مسئلہ حل کنے کہ منی عزت ءِ سوال ایں۔ آ سبزی ءِ پکوڑے گا باند حل کنے۔ بس سر، انشاءاللہ۔ حوالدار۔ جی۔ روشی گپی ما وائر نوکیں مردم جلالان جاگہ تو زانے؟ جلال جاگہ زانن یاو۔ بریں گڑا۔ بریں، بریں۔ اے مچا منی گا بچا دو گرگا اتکا، دو گرگا آدم نہ رو، پورا مینجک جتا۔ ریانا ٹاپ کا مردم۔ واجہ تو ادا نشتگے؟ او، حال کا؟ واجہ تو پولیس والے تو اوشتاتگا تا لوٹگا آیا۔ پولیس والا؟ جی ہاں۔ ادا میں گیٹ پترتگا اتکگا؟ بس گیٹ دپا اوشتاتگا۔ ہاں، برو بیاریش۔ منا لوٹگا؟ جی سر۔ برو بیاریش۔ واجہ بیا توکا۔ برے۔ واجہ ہمودا آیا؟ جی۔ جلال جان جوڑ وش ئے؟ ڈاڈے برابر ئے، وش ئے، ڈاڈے بیا، بیا۔ شکر ایں۔ اے ڈاڈ وش ئے شری سرا۔ شکر ایں۔ شما برے حالا مدی مرچی شما منا یاد کتا اتکگے ایری۔ بلے اتکا پٹانی مرچی تانیا۔ پٹانی؟ آ وتی رپورٹ دئیگا کہ او۔ تو آئی کرا زمبازی زرتا۔ او۔ او چیزی پیسہ داتا، چیزی ترا پرام۔ او۔ پٹان تی زرا لوٹے۔ ہاں، زمباد واقعی مش کرا زرتا۔ او۔ بلے زمباد شے منا داتا، شو ویرنگ خراب بتگاں۔ اے ما بارڈر را داتا، اے زمبادا بنک کتا، پدا دگہ دو ہوٹلی سوتکا۔ ما پدا ہر زری بتا، میں ملام ما داتگاں ہوٹل والا نی۔ نو منا زر نی، من زر سجی وتی داتگاں، میں ملام، من چیا خرابیں زمباد داتگے کہ ویر شاٹاں۔ بچار آ مسئلہ تئیگ پٹھان ء گیں۔ منی کرا رپورٹ دئیگ اتکا، ترا چالتا زر دئیگی گاں۔ من نزاناں زمبازا بن کتا، ہوٹل ستکا نہ ستکا۔ چی گوشے حوالدار؟ جی ہو۔ بابا، انو منا زر نیستے۔ ما شمئے پدا نندنے دیوان کنے، گپ رپ جنے۔ اے پٹھان چنے سرخون چو کم ریس برابر نہیں۔ بچہ تو گاڑی کہ من داتگا من چو زر دیں تو من ہلکا پینے بداتے۔ ویرنگ شارٹ، ما ٹیم بارڈر راہ داتا، شو ویرنگ ژپگا بونک کتا۔ پدا دو ہوٹل سوتکا گوں یا منڈی گوں ڈرمبا سوتکگی گوں۔ مردم اتکا منے گپتگ، ما سجے ملام مان داتگاں۔ بچار آ تئی مسئلہ بیتا، گاڑی ترا گون بیتا، پٹھان کرا بونی نہ کتا، ما زراں لوٹے، آ چالتا پٹھان باندا ما ٹیم داتا کہتے، ما دگہ نزان، اول در چیک شے؟ گرن نہیں ہو۔ ہاؤ۔ زراں گرن۔ نزانا زر ترا دئیگی گا مرچی روچ۔ ہلو، ڈاڈ وش برابر ایت۔ ہاں، شما اتکگے ہمدا سرے، ہاں؟ اچھا، 10 مردم ہے، شما نگو پنچ مردم ہے؟ ہاں، بس شر، شر انتظام بی، انشاءاللہ انتظام بی۔ بیا ہمدا وڑا شما نادین بیٹکاں بچکا رادیگاں دیما۔ تو برو لتے ما عام مردم پیداگاں۔ جی۔ ہمدا نادین بیٹکاں ما ادا کمو گپ جنے کائیں۔ شر؟ شر واجہ۔ شر۔ بجا ما نزاناں، ترا زر اچالتا دئیگیگاں۔ پٹھان میں سرا جوکاں چمارا زر لوٹی۔ شما لازم زر لوٹے؟ ما لوٹے زر، ہاؤ۔ گڑا شما بنندے، ما وام بدلی کنا کاں زر شما ردیاں، شریں؟ شر۔ بنندے۔ برو۔ ٹیم لگی؟ بس ما نو کایاں۔ صحیح۔ ترا گپے گوشاں، اینکی مروان زر ترا من بھی دل مریض سے برن دل پٹی منی پک کتا بند کتا چو بھی مردمی چیزی ہر کشا بکا جانا کش۔ آؤ، برے، برے، برے۔ بل دے گپے۔ بچا پٹھان و انچیں ناسرپدیں قوم نا، آ سرپد نبی نا۔ نی پٹھانن چہ وڑ من تو ٹائینے جوڑی چمپل چاریں۔ ماشی خان جن دستا نہ کپتا چمپل ما گتگا۔ پٹھان و سادائیں قوم دمنا چمپل زیری میں سرا چی دیر کئے۔ بے چمپل پٹیں۔ اے کپتا۔ بچن، بچن۔ عطا ہے بچے۔ آ کہ تو پٹھانی چمپل وڑا ہیں۔ آ دومی تایا بچار۔ دومی سر۔ ہاں، بیارے، بیارے، بس۔ حالا پورا پٹھانی چمپلاں۔ ہاں۔ چون دستا کا؟ انشاءاللہ، برے۔ بڑے خطرناک مردم، من دل مریض ہاں۔ وے، اے کجا شتاں؟ ما شتاں کمو کاریا و لوگا اتکاں، اے شتگاں وا۔ اے چون گڑا؟ اے کجا شتاں؟ بچک بریں گار بی جست پدی کناں۔ ہاں۔ آ واجہ من چمپل ادھر گار بوتا۔ تو حالا مدے پولیس والا شتاں؟ اے واجہ شتاں۔ تے چمپل گار ہاں؟ چمپل مت ایر کتا۔ کلام بجے تیرے چمپلانی بے سود نہیں۔ ادا پولیس والا کا دل کپتگا، من پولیس والا چی اتکگا۔ او تو ہمیں مردے ہاں؟ چمپل چگل داتگ، ما دن چمپل تی کجا درش گئی۔ واجہ تے ایر کتا۔ گڑا تی چمپل گار ہیں شوم، برے ہمیشہ برتاں گوں۔ حوالدار، آ پٹھان کہ ترا ہچ گوشگی نہ، خاموش بی بیا، من زاناں پٹھان تاو۔ جی سر، جی، جی۔ سلام علیکم۔ السلام۔ جوڑ ڈڈ وش۔ بابا جوڑ ڈڈ وش، خیر تے۔ اچھا۔ یار کپن آئی۔ آئیے بل، آئیے بل، من مسئلہ چون بی؟ حوالدار ترا چون بی؟ تو بگین من تو گشتا بوتی۔ تو بگین من ہچ نہ وارتا، چمن سیاہی آو۔ شر شر خیر بیتے۔ صاحب بچکا بل مسئلہ چون بیت منی؟ بچا 2 کیلومیٹر ما تاچینتا، جن دستا نہ کا، چمپل دستا کپتا بدیے۔ کجا بارے کجا؟ بدے چمپل 2 کیلومیٹر تاچینتا۔ اچھا چمپل سے دستا کپتا دستگیر کتگا آو۔ بس شر نیم تسلی بیت۔ ہاں۔ چمپل تی کر رہا ہے، بزاں مجرم بھی تی کر رہا ہے۔ ہاں، بس صحیح ہے۔ باندا بگرے سے باندا مکان شر۔ انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ۔ ہاں، انشاءاللہ۔ مہربانی، مہربانی۔ ہاں۔ چمپلاں، چمپل بارے کر رکھا۔ آؤ۔ کر رکھا، کر بارے، بارے گو۔ مجرم شمے کر رہا۔ بس ایر کن بچا۔ ایر کن۔ بس صحیح ہے۔ صحیح۔ چمپلاں بزی بریں، بے وقت دگہ پٹھانے کہتے ہیں، آؤ۔ آؤ بریں۔ بچار پٹھانے عقلا۔ اے چمپلاں تو چی کنے؟ یو دگہ یک کیے گا کہ چمپل دستا کپتگان و بس من تسلی ہاں۔ واجہ حال پٹھان ہمیشی نا، پٹھان۔